مرتي مامي وصل دول دارا كم عاوز تدي شبارو ساتكا مرتي جوما هنا انت شبارو ساتكا جوما بعد اتي بل ما مرتي ساتك شيء وصل كم مانا مانا ما بادر سوري اتي بيز ام دمار عمر جان شوكي سوري سوري بيز اك تو درج سبا كتا ما هو اي بل ناغدا شوك لا ما سبا كم عاوز سام باي تا ناچي كي شپي مانا اته ناچي توي او امي واس سام باي نا چپن اج كنه ان شاء الله ڈول مولن واسطے ڈولا سے ڈگ واسطے مردو ما ساکتا کروسن بانگ ناچ اچھا کروسن بانگ ناچ او گڑ چوں لگی ترا اے نذرا پت بی گا نذرا پت بی گا ساک ما چھے کوش کشی میں دروشی اکو سڑک تو بس سے گڑ تے لگا دنگ زند ممبی ہنگ تے مبو او سے گڑ لگا یا یا کی طرح لگا میرے ما اسو سے ہی اپر کے لگا بدیاں اور سورہ ربی سورہ رب نبی پناچ میں نکھائے دے ایک ٹیمبک ٹامک نبی دے ہاتھ کے سجے برابر اچھا ہاتھ کے برابر نہیں واشتر چیز نذرا پتہ واشتر چیز اسی ماشما مرد میں ایک دم کی سلام دعا کنے گندے عبادت ارتا کنے ایک دم چاند پہچان بھی نذرا پتہ بیگا امی واسطہ واشے کے در کسان مزان مزاق کیا درم بازار ارے کہ یک وطن چیز سمجھ او اتما وطن بازار سلام دعا ہے مرد میں ہاں سلام دعا ہے مرد میں باز ہیں مرد میں باز ہیں ارے کہ خوشحالی کندال مزار بار تو کائیں مزا کیا کان امی واسطہ او امی واسطہ میں حیدرآباد سے تو ایک کو کدی میرے تے کہ جا کو واک مکو تھا ما جا کو واک تھا منا توڑ ستم چت منا جنا ما غریب چوک کے چور غریب کو جا کو واک دی غریب ان غریب منا اس نہ کنے ماتا نہیں مار تو من لا دب جا بھی ہاں او میں تو ہاری گڑا بازار بیگا ہے بیگا پکوڑا نظر وسطرا یا کے دگے چیز اچھا بیگا نظر آباد بیگا بیگا نظر آباد پکوڑا او چیز چپ تو بیگا بیگا پیسر لے کو تا کھلاڑی مت کے مار چتر یاد کان لے بے آو من ہنگ دل لے بیوٹی فٹ بال روٹی دے لے بلے ماں مچا ٹیم میں ٹیم میں کمزور ہے کیپٹن نے چیز نے ہمیں اسم لے دے لنگے اسی لے بے فٹ بال کرکٹ ہون نہ جانے بلے مناو کرکٹ ٹورنامنٹ بھی منا شوق دار ایک لے چار کا کائیں بلے لگنا کر کے ہم نہ جانے میں سمجھے اچ نہیں تے یعنی پیسرے بیگا تو تو لے بو گوزے گوزے تان نو اچ چکر دے بازار کم دو پیسرا ما فٹ بال لے بو تے شوق کی تکا نہ بال گوم تے لطیف شان بال گو نے شان لا دو تے دوے تھوئی گول دا تکا اچھا نو نو مرچ ما رن نو ما جائیں نے بال ای بانے سارا سی گوستر نارو پیسرا جو تے کھمبا چماک گوستا گا گڑا کماسی لطیف کماسی نا اچھا کماسی ہو جائے نارو جی او ہاں میں لتوار رہتی مہربانی بات